ویروسا کورونای کل ولات چین بلاوی سرانسر جهانیم پیشی آوی نایی کردن و همو ولات برگرین خوزی تدکن. لیبل روجلات ناوین تایبتی سوریا کوشر و آلوزی بردوام دکم مترسیه که او ویروس بلا ببی دریم و ببسدمان برنین زیده. هرچقدر حکومت سوریه و ریبری خوستر آروجا و راگهان تبنج لسوریه تو کس توش ویروس نبویجیم ریوینگه ها سوریه رادگهین کوشیست دو کس لسوریه باجار شام و در دو ریب توش ویروس کورونایی. ببوشونا بجیشکن ترکیه لسوریه پشت سال 2011 بنگه ها تندرستی تمامی تکچویه و گر ویروس بلا ببی دریم تایبتی لادلیب و کامپاندم مرنگشتی دیرو بدن. Bir Orta Doğu ülkesi veya herhangi bir ülke için ev virüs ne tenij bo welateke Rojhilatê navîn an jî bo welateke Ewropayê îdî bo tevahiya cîhanê gefeke mezin e. Pêşî Çîn niha ji Ewropa navenda belavbûna vê virusê ne. Lêbelê cihên herî zêde gef li ser heye welatên şerlê ne. Bi taybetî li Sûriyê ji ber ku bingeha tenduristiyê gelek lewaz bûye. Pêşî lêgirtina virusê gelek zehmet e. Her wiha cihekî weke Îdlibê ku milyonan kes bi hev re dijîn ji bo belavbûna virusê guncav e. Di serî de Sûriye welatên Rojhilatê navîn duwarê tenduristiyê de lawazin. لگلوی که دوار انرژی داج ویروس کوروناییم زراره که مزن چکریه. حتی حال سرانسر جهان دهات 14 کمپانیای نفتیم 495 میلیارد دلار دکتیم. دهات کمپانیای فرمیه عربستان سعودی آن نفت 230 میلیارد دلار. دهات 6 کمپانیای مزنین امریکای این نفتی جیم 97 میلیارد دلار دکتیم. ببوچون پسپور انرژی آلی اوز دیریوس هندی کو ولاتی دمالا خدا بمینن و گشت ناو دولتی بین بطال کرن داخوازین بو انرژی جی دیکین ببم. Küresel anlamda ciddi bir resesyona Niha duwarê Kurewî de bi awayekî cidî lewazbûnek heye û aboriya Çînê ku dihata çavereykirin ji sedî 6 mezin bibe niha daketiye li ser aboriya hemû cîhanê li ser bihayê neft û gazê bandorekî neyînî heye. Ji ber ku herkes êdî di mala xwe de ye qedexeya derketina kolanan û betalkirina geştên navdewletî hene ev jî dibe sedem ku daxwaza ji bo neft û gazê kêm bibe heta ku ev rewşeheyî bidome نرخ نفت جی ده داکوه. هر وها لسرانسر جهان دهاتین کمپانیای نفتی ین ولاتین بریتانیا 29 میلیارد دلار، ین ایتالیا 14 میلیارد دلار، ین نروژ 12 میلیارد دلار و کمپانیای هر مزن آنفتی روسیه جیم 13 میلیارد دلار دهات وی داکتیه. پس پروژه بیزین گر قدخه درکتنا کولانن و بطال کردن گشت ناو دولتی زیده ببن داخواز بو نفتی جی دیکین ببن و زرار دوار انرژی دا جی دی زیده ببن. ورال erişmiş. Kürdistan 24 Ankara.